اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ مبارک رمضان میں جو برکتیں ہیں اس کا فائدہ اٹھائیے اور وقت دیجیے، اس میں ہمارا اور آپ کا فائدہ ہے۔ آج میں آپ کی خدمت میں دعائے مبارکہ مجیر پیش کرنے جا رہا ہوں، اور یہ وہ عظیم الشان دعا ہے، اس کے بڑے فائدے ہیں جس کو گنانا ایک وقت طلب بات ہے، کافی وقت اس میں لگے گا اگر میں اس کے فائدے گناؤں گا آپ کی خدمت میں۔ تو یہ دعا، اس کی روایت خود رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سے اس طرح ہوئی ہے کہ جب رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد الحرام میں خانہ کعبہ کے بالکل سامنے کھڑے ہو کر نماز پڑھ رہے تھے، اس وقت یہ دعا جبرائیل امین آپ کے پاس لے کر آئے اور اس نماز میں، حالت نماز میں یہ دعا آپ کو پہنچائی، جو ایک بندے کی گفتگو ہے اللہ سے۔ اس دعا کو علامہ کف امی نے بلد الامین اور مصباح میں نقل کیا ہے، اور شیخ عباس قمی نے اس کو مفاتیح الجنان میں نقل کیا ہے۔ اس دعا کو ایام البیض، ماہ مبارک رمضان، ایام البیض کہتے ہیں 13، 14 اور 15 تاریخ کو، جو رمضان کی تاریخیں ہیں، تو 13، 14، 15 یہ تاریخیں، ان کو ایام البیض کہتے ہیں۔ تو روایت میں ہے، علامہ شیخ عباس قمی نے لکھا ہے کہ اگر کوئی ان 13، 14، 15 تاریخ کو دعائے مجیر کی تلاوت کرتا ہے تو پہلا اس کا فائدہ یہ ہے کہ اس کے جتنے بھی گناہ ہیں وہ سب اللہ سبحانہ و تعالی غفور و رحیم معاف کر دیتا ہے، چاہے وہ گناہ جنگل کے ریت کی برابر ہوں یا درختوں کے پتوں کی برابر ہوں یا بارش کے قطروں کی برابر ہوں۔ یہ پہلا فائدہ ہے کہ انسان کے گناہ معاف ہوتے ہیں۔ لیکن ایک بات یاد رکھیے گا، کسی نے مولا کائنات سے کہا کہ مولا یہ جو دعا ہم پڑھ رہے ہیں کسی دعا کے بارے میں ہے، وہ دوسری گفتگو ہے کہ کون سی دعا تھی۔ امام سے پوچھا کہ اس دعا میں یہ لکھا ہے کہ اگر ہم یہ پڑھتے ہیں دعا تو ہمارے لیے جنت میں اللہ ایک باغ لگا دے گا۔ تو امام نے ارشاد فرمایا بے شک لگا دے گا، لیکن اتنا یاد رکھنا کہ اس باغ پر دوبارہ اپنے گناہ کی بجلی نہ گرانا، ورنہ وہ باغ جل کر خاکستر ہو جائے گا، جل کر راکھ ہو جائے گا۔ تو ہم اس عہد کے ساتھ یہ دعا پڑھیں کہ انشاءاللہ اب ہم کوئی گناہ نہیں کریں گے۔ تو پہلا فائدہ ہے گناہ معاف ہو جاتے ہیں۔ دوسرا فائدہ یہ ہے کہ مریض کو شفا ملتی ہے، کسی بھی طرح کا مرض ہو، بیماری ہو، اس بیمار کو شفا حاصل ہوتی ہے۔ اور تیسرا فائدہ جو بہت بڑا فائدہ ہے وہ یہ ہے کہ اگر کوئی مقروض ہے تو اس کا قرض ادا ہوتا ہے۔ اور پانچواں فائدہ یہ ہے کہ اگر کوئی ٹینشن میں ہے، بہت زیادہ ٹینشن ہے، تو یہ دعا پڑھے تو اس کا ٹینشن ختم ہو جاتا ہے۔ چھٹا فائدہ یہ ہے کہ اگر کوئی غمگین ہے، غم میں پڑا ہوا ہے، کوئی پرابلم ہے کسی بھی قسم کا، تو وہ پرابلم ختم ہو جاتا ہے۔ تو یہ 3 دن دعا ضرور پڑھیے، بہت اہم دعا ہے۔ اور یہ وہ دعا ہے کہ جس کو حدیث قدسی یعنی قرآن مجید کے علاوہ جو اللہ کا کلام نازل ہوا مختلف موقعوں پر رسول اکرم پر، اس کو حدیث قدسی کہا جاتا ہے۔ تو یہ دعا بھی زیارت عاشورہ کی طرح حدیث قدسی ہے، ایک طرح سے اللہ کا کلام ہے۔ اللہ نے ہم لوگوں کو سکھایا ہے کہ کیسے ہم اس سے دعا مانگیں۔ تو میں دعا شروع کرتا ہوں اور آپ لوگ کوشش کیجیے گا کہ میرے ساتھ ساتھ اس دعا کو پڑھیے۔ کسی بھی وقت دن سے لے کے مغرب کے وقت تک، مغرب کی نماز کے بعد تک 3 دن یہ دعا آپ پڑھ سکتے ہیں۔ 13 رمضان، 14 رمضان، 15 رمضان ضروری ہے پڑھنا، اور اس کے نتیجے میں نے آپ کو بتا دیے ہیں۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔
سبحانك يا الله تعاليت يا رحمن أجرنا من النار يا مجير. سبحانك يا رحيم تعاليت يا كريم أجرنا من النار يا مجير. سبحانك يا ملك تعاليت يا مالك أجرنا من النار يا مجير. سبحانك يا قدوس تعاليت يا سلام أجرنا من النار يا مجير. سبحانك يا مؤمن تعاليت يا مهيمن أجرنا من النار يا مجير. سبحانك يا عزيز تعاليت يا جبار أجرنا من النار يا مجير. سبحانك يا متكبر تعاليت يا متجبر أجرنا من النار يا مجير. سبحانك يا خالق تعاليت يا بارئ أجرنا من النار يا مجير. سبحانك يا مصور تعاليت يا مقدر أجرنا من النار يا مجير. سبحانك يا هادي تعاليت يا باقي أجرنا من النار يا مجير. سبحانك يا وهاب تعاليت يا تواب أجرنا من النار يا مجير. سبحانك يا فتاح تعاليت يا مرتاح أجرنا من النار يا مجير. سبحانك يا سيدي تعاليت يا مولاي أجرنا من النار يا مجير. سبحانك يا قريب تعاليت يا رقيب أجرنا من النار يا مجير. سبحانك يا مبدئ تعاليت يا معيد أجرنا من النار يا مجير. سبحانك يا حميد تعاليت يا مجيد أجرنا من النار يا مجير. سبحانك يا قديم تعاليت يا عظيم أجرنا من النار يا مجير. سبحانك يا غفور تعاليت يا شكور أجرنا من النار يا مجير. سبحانك يا شاهد تعاليت يا شهيد أجرنا من النار يا مجير. سبحانك يا حنان تعاليت يا منان أجرنا من النار يا مجير. سبحانك يا باعث تعاليت يا وارث أجرنا من النار يا مجير. سبحانك يا محيي تعاليت يا مميت أجرنا من النار يا مجير. سبحانك يا شفيق تعاليت يا رفيق أجرنا من النار يا مجير. سبحانك يا أنيس تعاليت يا مونس أجرنا من النار يا مجير. سبحانك يا جليل تعاليت يا جميل أجرنا من النار يا مجير. سبحانك يا خبير تعاليت يا بصير أجرنا من النار يا مجير. سبحانك يا خفي تعاليت يا ملي أجرنا من النار يا مجير. سبحانك يا معبود تعاليت يا موجود أجرنا من النار يا مجير. سبحانك يا غفار تعاليت يا قهار أجرنا من النار يا مجير. سبحانك يا مذكور تعاليت يا مشكور أجرنا من النار يا مجير. سبحانك يا جواد تعاليت يا معاذ أجرنا من النار يا مجير. سبحانك يا جمال تعاليت يا جلال أجرنا من النار يا مجير. سبحانك يا سابق تعاليت يا رازق أجرنا من النار يا مجير. سبحانك يا صادق تعاليت يا فالق أجرنا من النار يا مجير. سبحانك يا سميع تعاليت يا سريع أجرنا من النار يا مجير. سبحانك يا رفيع تعاليت يا بديع أجرنا من النار يا مجير. سبحانك يا فعال تعاليت يا متعال أجرنا من النار يا مجير. سبحانك يا قاضي تعاليت يا راضي أجرنا من النار يا مجير. سبحانك يا قاهر تعاليت يا طاهر أجرنا من النار يا مجير. سبحانك يا عالم تعاليت يا حاكم أجرنا من النار يا مجير. سبحانك يا دائم تعاليت يا قائم أجرنا من النار يا مجير. سبحانك يا عاصم تعاليت يا قاسم أجرنا من النار يا مجير. سبحانك يا غني تعاليت يا مغني أجرنا من النار يا مجير. سبحانك يا وفي تعاليت يا قوي أجرنا من النار يا مجير. سبحانك يا كافي تعاليت يا شافي أجرنا من النار يا مجير.
سبحانك يا مقدم تعاليت يا مؤخر أجرنا من النار يا مجير. سبحانك يا أول تعاليت يا آخر أجرنا من النار يا مجير. سبحانك يا ظاهر تعاليت يا باطن أجرنا من النار يا مجير. سبحانك يا رجاء تعاليت يا مرتجى أجرنا من النار يا مجير. سبحانك يا ذا المن تعاليت يا ذا الطول أجرنا من النار يا مجير. سبحانك يا حي تعاليت يا قيوم أجرنا من النار يا مجير. سبحانك يا واحد تعاليت يا أحد أجرنا من النار يا مجير. سبحانك يا سيد تعاليت يا صمد أجرنا من النار يا مجير. سبحانك يا قدير تعاليت يا كبير أجرنا من النار يا مجير. سبحانك يا والي تعاليت يا متعالي أجرنا من النار يا مجير. سبحانك يا علي تعاليت يا أعلى أجرنا من النار يا مجير. سبحانك يا ولي تعاليت يا مولى أجرنا من النار يا مجير. سبحانك يا ذاري تعاليت يا باري أجرنا من النار يا مجير. سبحانك يا خافض تعاليت يا رافع أجرنا من النار يا مجير. سبحانك يا مقسط تعاليت يا جامع أجرنا من النار يا مجير. سبحانك يا معز تعاليت يا مذل أجرنا من النار يا مجير. سبحانك يا حافظ تعاليت يا حفيظ أجرنا من النار يا مجير. سبحانك يا قادر تعاليت يا مقتدر أجرنا من النار يا مجير. سبحانك يا عليم تعاليت يا حليم أجرنا من النار يا مجير. سبحانك يا حكم تعاليت يا حكيم أجرنا من النار يا مجير. سبحانك يا معطي تعاليت يا مانع أجرنا من النار يا مجير. سبحانك يا ضار تعاليت يا نافع أجرنا من النار يا مجير. سبحانك يا مجيب تعاليت يا حسيب أجرنا من النار يا مجير. سبحانك يا عادل تعاليت يا فاصل أجرنا من النار يا مجير. سبحانك يا لطيف تعاليت يا شريف أجرنا من النار يا مجير. سبحانك يا رب تعاليت يا حق أجرنا من النار يا مجير. سبحانك يا ماجد تعاليت يا واحد أجرنا من النار يا مجير. سبحانك يا عفو تعاليت يا منتقم أجرنا من النار يا مجير. سبحانك يا واسع تعاليت يا موسع أجرنا من النار يا مجير. سبحانك يا رؤوف تعاليت يا عطوف أجرنا من النار يا مجير. سبحانك يا فرد تعاليت يا بتر أجرنا من النار يا مجير. سبحانك يا مقيت تعاليت يا محيط أجرنا من النار يا مجير. سبحانك يا وكيل تعاليت يا عدل أجرنا من النار يا مجير. سبحانك يا مبين تعاليت يا متين أجرنا من النار يا مجير. سبحانك يا بر تعاليت يا ودود أجرنا من النار يا مجير. سبحانك يا رشيد تعاليت يا مرشد أجرنا من النار يا مجير. سبحانك يا نور تعاليت يا منور أجرنا من النار يا مجير. سبحانك يا نصير تعاليت يا ناصر أجرنا من النار يا مجير. سبحانك يا صبور تعاليت يا صابر أجرنا من النار يا مجير. سبحانك يا محصي تعاليت يا منشئ أجرنا من النار يا مجير. سبحانك يا سبحان تعاليت يا ديان أجرنا من النار يا مجيب. سبحانك يا مغيث تعاليت يا غياث أجرنا من النار يا مجير. سبحانك يا فاطر تعاليت يا حاضر أجرنا من النار يا مجير. سبحانك يا ذا العز والجمال
تباركت يا ذا الجبروت والجلال. سبحانك لا إله إلا أنت، سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. وصلى الله على سيدنا محمد وآله أجمعين، والحمد لله رب العالمين. وحسبنا الله ونعم الوكيل، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم.